اڙي ابا تون ته ڇڏ نه. ماڻي منهنجي مٿي ۾ توکي هنيو پاڻ هليو وڃي. کڻ هيء پليٽ کڻ اٿ. ڪو ٿو مون کي پسني وڃڻ ڏي نه ڪوئي پاڻ ٿو ڪا ڪوشش ڪري. جوان ڇوڪريء کي ڪيستائين گهر ۾ ويهاري رکان. سوچيم ته ڇوري خانوء جي شادي ٿي وڃي ته گلابوء کي به ڪٿي اٽڪائي ڇڏيان. پر ڇوري شانو ڪم ئي اهڙو ڪيو. هاء هاء قسمت ڪا زور هئي، نه ته ڇوري اها پنهنجي پر ۾ ته منهنجي پٽ کي ماري چڪي هئي. ڪنهن سان ٿي پئي ڳالهائين امان؟ اڄ وري اوچتو شانو ڪٿان ياد اچي ويئي؟ اڙي ابا پنهنجي قسمت تي ٿي رويان. تون ويٺو هيء رئيسن جي غلامي ڪر. ادا سائڻ چوي ٿي گاڏي ڪڍ، مون کي ڳوٺ وڃڻو آهي امان سان ملڻ جي لاء. سائڻ؟ ها صوفيا سائڻ. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.